تربت ءِ ٹیچنگ اسپتال ءِ ڈائلائسس یونٹ ءِ بجٹ ءُ درمان ءُ دارو ءِ کمی ءُ بجٹ ءِ کمی ءُ نادلگوشی ءِ سبب ءَ گردہ ءِ نادراہانی ہفتگے رند ءِ بدل ءَ دو رند ءَ گردہ واش کنگ بنت۔ دلگوش کنیں کہ چاچا ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ تربت سول اسپتال ءِ ڈائلائسس یونٹ بازیں جیڑہانی آماچ انت۔ انچارج خدا بخش ءَ درائینت۔ ہما کہ جو میڈیسن ہستیں سک مہنگا ہاں اور دومی شی مئے کرا میڈیسن بھی کمی ہے، چیا کہ مئے منتھلی خرچہ کہتے ہیں 1.5 لاکھ 2 لاکھ کے قریب ہیں۔ وہ گورنمنٹ انچو افورڈ بھی کنگا نہ ہیں۔ دومی شی مئے عادت مندی کہ گورنمنٹ باقی ادارہ چندہ بکنا، اشنو میڈیسن واسطہ بھی تعاون بکنا۔ اور دومی شی کہ اشن ہفتگے دو چکر آ گئے، چون پاکستان چے ڈن ہفتگے سے چکر اشن واش بھی۔ چیا کہ ادا ہمے میڈیسن چیزے کمی وجہ ما ادا ہفتگے دو چکر واش کنگا۔ انو فی الحال MSD کم اتکا، بلے چونے کم، چیا کہ مئے مریض بازاں، اوشانی مطلب سامان کٹن جلدی نا۔ چیا کہ ادا ڈونر باز دیگا نا، شما ڈاکٹر جاوید صاحب شاباش ہیں کہ انگا رو انگو انگو ڈاکٹر دیگہ مردم انگو انگو چندہ مندہ کا کمو کمو سامان ہمے آرگا، مطلب مشے گزارش اللہ چلائینگا ہیں۔ انو اے ماہ، اے سال تقریباً بوتگاں 1600۔ پورے سال ہے۔ چون منتھلی بھی 160، 170، مطلب ڈائلسس ہم ما بوگا ہیں۔ اور دومی شی مئے اسٹاف پہ بھی مسئلہ ہیں کہ وزیر صحت و ثناء اللہ زہری و گوشا کہ مئے پوسٹاں بکناں، 2 سال انٹرویو بوتگاں، تنی پوسٹاں حالو ما یک ڈسپنسری ہوں ڈائلسس چلائینگا، انو شش مشین میں۔ و باقی 23 مریضاں شش مشین یک ڈسپنسری چکو جا کور کتگ۔ صبح ڈیوٹی بدے، بیگا ڈیوٹی بدے، شپا پدا بے ایمرجنسی بھی۔ ڈائلسس یونٹ ءَ 21 گردہ ءِ نادراہ ادا داخل انت، بلے ڈائلسس یونٹ ءِ بجٹ سک باز کم انت۔ آئی ءِ انچارج لوٹ کنگ ءَ انت کہ بجٹ گیش کنگ بہ بیت انت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔